الزاني لا ينكح إلا زانية أو مشركة، والزانية لا ينكحها إلا زان أو مشرك، وحرم ذلك على المؤمنين۔ بدکاریں مرد نکاح نہ کنت بلے گوں بدکاریں جنین ءَ یا گوں مشرکیں جنین ءَ، و بدکاریں جنین ءَ نکاح نہ کنت بلے بدکاریں مردے یا مشرکیں مردے، و اے حرام کنگ بتگ مؤمنانی سرا۔ اے آیت ءِ شان نزول ءِ بابت ءَ کیت، چہ عبداللہ ابن عمرو روایتیں، آ گوشیت کہ یک بدکاریں جنینے ہست ات، ام مہزول نامیں۔ گڑا چہ مسلماناں لہتے ءَ آئی ءِ گوما نکاح کنگ ءِ ارادہ کو۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل کت کہ گوں بدکاریں جنین ءَ پاکبازیں مرد نکاح کت نہ کن و ہمے پیما گوں بدکاریں مردین ءَ پاکبازیں جنین نکاح کت نہ کن۔ سنن الکبریٰ للامام النسائی، کتاب التفسیر، باب قوله تعالی: والزانية لا ينكحها إلا زان أو مشرك۔